جانباز مجاہدین نے انہاں دی سرحداں وچ داخل تھی کے ݙسا چھوڑے، امت مسلمہ دے اندر ایݙا دم خم ہے، اگر اٹھی پوون تے انہاں کوئی شکست نہیں ݙے سڳدا۔ اسرائیل ٹی وی دے اتے کیا گفتگو چلدی پئی ہے؟ اسرائیل انٹیلیجنس کی کمزوری ہے۔ یعنی اے اتنی طاقتور انٹیلیجنس جتھاں پرندہ پر نہ مار سڳے، جتھاں پرندے کوں وی خبر نہ، پرندہ وی داخل تھیوے تے ریڈار ݙس ݙیون۔ تے اے ڄݨے ہزاراں دی تعداد وچ پیدل انہاں دی حدود داخل تھی ڳئن تے ریڈاریں کوں خبر ہی کوئی نہیں۔ اگر کوئی سمجھ آوے، نہ انٹیلیجنس کوں خبر ہو سڳی، نہ ریڈار خبر ݙے سڳے۔ اللہ دی بارگاہ دے وچوں اعلان کھڑا تھیندا ہے، لوگو، جس وقت امت مسلمہ رب دے اتے بھروسہ کر کے ٹردی ہے، وت دنیا دے ریڈار کیا کریسن؟ ان اللہ علی کل شیء قدیر۔ رب نے اپݨی قدرت دے نال او انداز ݙکھایا ہے، امت مسلمہ کوں وت عزت عطا فرمائی۔ سبحان اللہ۔ امریکہ دا فوراً اعلان آ ڳئے، اوں آکھیا اسرائیل مونجھا نہ تھی، میں تیݙے نال کھڑا۔ سبحان اللہ۔ امریکہ آہدا پئے فلانا ملک، فلانا ملک، ہر ہک اسرائیل کوں، اساں تیݙے نال کھڑے ہیں، ٻیا آکھیا اساں تیݙے نال کھڑے ہیں۔ 57 اسلامی ملک وچوں ہک ہی آواز نہیں اٹھی، ہک ہی آواز نہیں آ سڳی کہ فلسطین مونجھا نہ تھیویں، اساں کھڑے ہیں۔ صرف اتنا تاں آکھ چا کھڑے ہیں، جرات نہیں وی ونڄݨ دی، اتنا تاں آکھ چا کہ کھڑے ہیں۔ تے ولا آواز پئی اٹھدی ہے بھئی، سعد حسین رضوی صاحب، آپ نے کوئی بیان نہیں ݙتا۔ میں کہیا صاحب، سعد حسین رضوی صاحب دے، انہاں دے ایم پی اے سندھ اسمبلی وچ بیان ݙے چکن۔ میں کہیا تہاݙی اگر علمی استعداد گھٹ ہووے، مطالعہ کم ہے پیا، ونڄ کے ݙیکھو، علامہ قاسم فخری صاحب نے سندھ اسمبلی دے وچ آکھ چھوڑے، بابا رستے کھولو، ساکوں اجازت ݙیو، تہاݙے اندر غیرت کوئی نہیں، تحریک لبیک دے وچ تاں غیرت ہے۔ تہاݙے اندر جرات کوئی نہیں، ساݙے واسطے رستہ تاں کھول ݙیو۔ تساں نال نہ ڄلو، کھڑے رہو۔ تساں ونگاں پا کے اپݨے گھر ٻہوو، ساکوں اجازت ݙیو۔ الحمدللہ، علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ نے اس جماعت دے اندر غیرت اس انداز دی بھر چھوڑی ہے۔ اگر اجازت ملے تو فلسطین دی سرزمین تک پہنچ کے فلسطین کوں وی آزاد کر سڳدے۔ تو صاحبو، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام تذکرہ پڑھا، فرمایا جماعت آوݨ والی جیڑھی امر بالمعروف کریسی، نہی عن المنکر کریسی تے ݙرسی کوئی نہ۔